جاتے ماحول کربلا بن گیا نا طرف ڈیماوا توجہ دوجی طرف ڈیماوا موالی کربو بلا کنڈے کھو شمر شکینے لہائے کیوے تمام آل عباد زیور تمام آل بلا کڑے کھو شمر شکینے لائے کیوے تمام آل عباد زیور تمام آل عباد زیور تمام آل عباد زیور تمام آل عباد تاریخ چ پہلا کہہ دیئے آج محرم دی نامی ہے امام حسین بادشاہ دی شہادت ایک دن دا مہمان بطول دا بچڑا میں بتا دا تاریخ اچ پہلا کہہ دیئے سیدو غیر سیدو تاریخ اچ پہلا کہہ دیئے جس بھین دی میت دکھلو کے وان کی دن تنہا نہیں او تڑا بیچ زندان دے رول مرنا تے سجا بھی کھول سنگے صدقے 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 تاکو کفان ضرور پوانا ہاپ پیا دے کول ردا نہیں او کتھ شمر دفن کرا میں کولاب دی قبر دی سیدہ دے میں دے گریب گیا دو منٹ معافی مانگ کے بلا تشبیح میں نہیں ڈسا سنگ دا بھینڈ دا میت کی میں جائے اشارہ کر سار اے انجی میرے پاسے دیکھ سو کڑیاں لے ہتھا دے بھینڈ دا میت چے بڑا منظوری والا بہن شاہ جی کچھی رہے کسے بزرگ دا لکھیو ہے بہن بڑا منظوری والا بلا تشبیح اج بھینڈ دا میت چاہے بزار چاہے مسلمان کھبیو سجیوں لنگ دین جناب سجاد نہ کوئی گل نہیں کر دا بزار دے چوک چاہ کے ایک وری کھبے ڈٹھے ایک وری سجے ڈٹھے کھبے سجے وے کے سید وین کر کے آدھے مسلمانو او میں سید میں سب کے بابا جی کسے مسلمان جناب سجاد نہ کوئی گل نہیں کی تھی ایک یہودی ضعیف عورت اگیا کیا دیے رائیہ مسافرہ تیرے لباس تو معلوم ہوں دے تو شامی نہیں اے بچی بیمارے امام فرمیندن مار گئی ہے کہہ دی مار گئی ہے تیس رو کفن کیوں نہیں پیدا سید رو کے یادے کفن پیدی نہیں آدیے او میں دیا بے کفن پیو دی تاہی میلا پتا چولا کفن دی جا پوائی آدھا تاہی میلا او بین سناوا جا
جندے تے علی دی دھی دی مہر لگی ہوئی ہے غریب والے قبرستان چ بھین دا میت گھنا ہے شاہ جی اصول ہے تساں ہی میت دفنے دے راندیو اساں ہی میت دفنے دے راندیا اصول ہے اے قبر دے اندروں کھلو کے میت جلن والا ہوندا ہے بیا باہر کھلو کے ڈیون والا ہوندا ہے میں قربان ہاں جناب سجاد دی غربت بھین جا کے اکلا کھلوتا ہے قبر دے اندروں دو ہاتھ نہ مدار ہوئے سجاد میری رلی ہوئی تھی مینو جانے او میں کربلا گھل ویا میرے سیلے تے سب دی مٹیاں تے رل گئی ہے جنا پیٹ کے مکان ڈیونی میرے پاس دیکھ سو اوکھا تے بھاوے سوکھا بھین نو دفن کر کے واپس زندہ نے چاہے ٹکر مار کے رلے سائن زائن پوچھے سجاد بھین دفن کیتی ہے یا کوئی نہ پھپھی اما کر رہا ہے تے روندا کیوں ہے پھپھی اما روندا تے اس واسطے کوئی مستور مر جاوے اوندے زیور لائے ویندے قبر وچ نہ میرے محترم اللہ تعالیٰ آپ کو امام زمانہ قیامت تک سلامت رکھے بانیان مجالس کو مولا اجر عظیم عطا